باندرن جو مکي ۽ راڪشس. ڪنهن زماني ۾ هڪڙو باندرن جو جهنڊ هڪڙي جنگل جي ٻاهرين حصي ۾ اچي وسيا. هن جنگل ۾ گهڻائي زهريلا وڻ ۽ تلاء ۾ هڪڙو راڪشس رهندو هيو. باندرن جي مکي پنهنجي پرجا جي سڀا سڏائي. سڀا ۾ سڀني کي چتائين، منهنجا پيارا ڀائر، سنڀالجو. هن جنگل جو ڪوئي به ڦل نه کائجو ۽ مان کان پڇڻ بنا تلاء جو پاڻي به نه پيجو. هڪ ڏينهن ٻارڻ لاء لڪڙي ڳوليندي ٿورا باندر ڀٽڪندي ڀٽڪندي گهري جنگل ۾ پهچي ويا. هڪڙي تلاء وٽ اچي پهتا. باندر ٿڪيل هيا ۽ اڃ به لڳي هين. هڪڙي باندر هن تلاء جو پاڻي پيئڻ چاهيو، پر ٻين روڪي ڪري چيس، نه، اهو پاڻي نه پيئجانء، اسان جي مکيء جو آديش ڀلي وئين ڇا؟ باندر جواب ڏنس، هاء هاء، هيڏي اڃ پئي لڳي جو بلڪل ياد نه رهيو. هتي مکيء لاء بيهون ٿا. جلدي مکي اچي پهتن ۽ جاچڻ لڳو ته پاڻي پيئڻ لائق آهي ڪي نه ناهي. تلاء کي چتائي ڏسڻ سان نظر آيس ته وڏا وڏا پيرن جا نشان سڀ تلاء جي اندر ويندي نظر آيا. پوء سڀني کي چيائين، معاف ڪجو ڀائر، پر هن تلاء ۾ راڪشس رهندو آ. باندرن پڇيس، هاڻي ڇا ڪيون؟ اسان کي ته ڏاڍي اڃ ٿي لڳي پئي. مکيء چيان، ڏسان ٿو، پاڻي ڪڍڻ جو ڪوئي رستو ٿو سوچان. اچانڪ راڪشس تلاء مون ٻاهر ٽپو ڏيئي چيانس. اهو منهنجو تلاء آهي. جي ڪوئي هن ۾ پير پائيندو، مان هن کي کائي ويندم. مکيء چيانس، ٺيڪ آ راڪشس، پوء ته تلاء ۾ پير پائڻ بنا ئي پاڻي پيئنداسين. راڪشس کلي ڪري پڇيس، ها ها ها، اهو ڀلا ڪيئن ڪنين؟ مکيء پنهنجي باندرن کي چيائين، ٿورا بمبو جون لڪڙيون وڻن مون کڻي اچو. باندرن مڃيس. پوء مکيء سڀني بمبن کي ڳنڍي ڪري وڏي نلي ٺاهي ۽ هن جي هڪڙي ڪنڊ تلاء ۾ وڌائين. پوء ٻي ڪنڊ پنهنجي وات ۾ رکي پاڻي زور سان چوسي ڇڪي ڪڍيائين. هيڏو سارو پاڻي نليء مون اچڻ لڳو. سڀني باندرن پيٽ ڀري پاڻي پي پنهنجي اڃ مٽائي. مکيء ڦري ڪري راڪشس کي ڏسي ڪري چيائين، اري او راڪشس! تون ڀلي وڏو ۽ طاقت وارو آهين، پر عقل جي سامهون طاقت هارجي ويندي آ، ڪجهه نه ٿيندي آ.